السلام علیکم فن دی دنیا دے دوستو، میں ہاں تہاݙا اپݨا دل دا خان تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ڈھکی سر سنجوگ، فیس بک پیج سرائیکی تمر تے یوٹیوب چینل سرائیکی رونقاں۔ جی جناب، اڄ اساں ولا کے آئے ودے ہیں پنیالہ تے قیومی دے اٹھاں دی جوڑی پئے ہیں ݙکھیندے اپݨی مخلوق کوں۔ شکر الحمدللہ 100 چوں 80% اٹھ درست پئے تے باقی 20% خدا دی مرضی ہوسی تاں روغ موڑ تھی ویسی۔ سارے سڄݨ دعا کریسو ایندے حق اچ۔ اللہ ہر کہیں دے شوق پورے کرے تے ہر کہیں دیاں خواہشاں پوریاں کرے، جائز جیڑھیاں حاجات ہن، خواہشات ہن، او اللہ پاک پوریاں کرے۔ تے حق اچ دعا کریسو ایں جوان دے چی، میݙے حق اچ دعا کریسو۔ تے اشفاق خان دے اٹھ واسطے وی دعا کریسو جو اللہ پاک اس کوں وی رنگ لاوے تے اللہ پاک ایں جوڑی کوں وی رنگ لاوے تے اللہ پاک ہر اس بندے دے اٹھ کوں رنگ لاوے جیڑھا محنت کریندا پیا ہے تے اپݨے ٻالاں دے ٻچاں دے منہ چوں کڈھ کے تے اٹھاں کوں پیا کھویندا ہے شوق دے پاروں۔ اللہ انہاں دیاں شوقاں کوں پورا کرے۔ ٹر ٹر میاں ݙیکھݨ والا، خدا خیر کرے۔ ایویں تھوڑا ونڄ کے تے ولسیں جو ہݨ تے ݙینہہ ہے نا، ذرا ماحول ٻئیں ول پو۔ اے جناب تہاݙے سامݨے جوڑی ٹردی ودی ہے قیومی دے اٹھاں دی۔ تے اللہ پاک ایکوں سوہݨی صحت ݙیوے تے مالک دا کھادا کھوایا سجایا کرے تے ایندے پورھے کوں سوہݨے رنگ لاوے۔ تساں ݙیہدے پئے ہو تہاݙی اکھیں دے سامݨے۔ جو ہک دفعہ ولینے تاں ولا چا، جو نہیں تاں وت کھڑے رہویں تاں جیویں تیری روح ہووے۔ چنو تے پنو آندے پن بھائی، چنو تے پنو۔ ہݨ میکوں ݙیسو اجازت، انشاءاللہ زندگی رہی تاں ولا وت ملسوں نویں رنگ تے نویں ڈھنگ دے نال۔ اللہ پاک خیر آݨے، زندگی وفا کیتی تاں ول تہاݙیاں ساݙیاں ڳلاں تھیسن۔ اے تساں ݙیکھ گھدی ہے قیومی دی جوڑی۔ اللہ پاک ایکوں رنگ لاوے، اللہ پاک ہر کہیں دے مال ترکے کوں رنگ لاوے۔ انشاءاللہ حیاتی رہی تاں ول ملاقات کریسوں، اللہ سوہݨے دے حوالے۔